سلام سلام كوراتن فتواتن نشانالي بيتسب دق عبيت ويي همي وعلكم لي همي اليوم دحنا لكم أنا سلامية نسخاتم دما سلام كتخونو إناتمنه لما عنت دما بدقامي أيه حزلكم مسئل لكم مالتيو نستايو بقدمت مالي دقيقة نيرو فيديو بزحات حواتي انديام صحيفكن بتعم زبدي دما فوتوهنو مخنياتو اند حردا عقل تسلست سوين خالق الزاء تخوينو ان حنا علنا الخن صحيفكن نيرخن مالتو تناتخن انمي بدما اني دما بدقامي مسيا حسابات لككافل مالتو الست ايز بوتا مچم سمعخنا تكون اخن اسكا مጨረሻ زبدي مالتو ኣብ ከተማ መቀለ ኮይኑ ፍሉይ ቦታ ድማ ሓሚዳ እናተባሃለ ጽዋዕ ካብ ዓይደርስ 10 ደቂቃ ዘወሪልካ ብጣዕሚ ደስ ልብልዩ ዝሮ ዝሮ ኣብዚ ገይሮ የት ቦታ ትሪዮ ይኽን ማለት እዩ ማልውን ደቂቃ የነረ እየ ሪዮ ፍርና ይኽን ብዝኾነ ሰለስተ ሰው ኮይና ክንገዝኦ ኢና ኣስኳል ሓፍተይ ኢልኽን ጽሒፍክና ኣለይ ነርኽን ኣነ ድማ ቁጽር ስልኪ ለሃውክን ኣሕዋተይለ ኣለኽን እንደገና ድማ ኣብዚ ቪድዮ ውን ጽሒፎል ነረ እየ ንስታዩ እቲ ቁጽር ስልኪ ሒስኽን እንተስ ቢኤም ሞዲዮ انتس بقطع دويلخن مستدلال تراخوامو بدحرو تدلال دما اتبعال بوتانا نسخاتن كدحاحزكن مالتيو سلازي امونات قاع كتكونالكن مخنياتو بحاده غزيه تاكيفخن احنا كنغزوينا ذا 500 كاري احواتي ككندي بصحكن بتلي اب 3 سو تكونو بطعم يقونجو اب 3 سو كون كتغزوت كوينخن 175 كاري 175 كاري بصحكن دو مالتيو كلاي ነገር ካርታ ወጽሉ ዲዩ ሜትሳ 5 ሲ ካርታ ኩወጽሉ ዲዩ ምክንያቱ 500 ካሪ ኣብ 5 ኣብ 3 ሰው ኮይና ተገዚና የሲ ካርታ ኩወጽልና ዲዩ ልበልክን ለኔርክን እወ ካርታ ኩወጽልክን ዩ ምክንያቱ ኣብ ከተማ መቀለ እያ 175 ይቅር 175 ካሪ ሲ 140 ካሪ 125 ካሪ ለግዝ አለ ሕዋተይ ሰው እንታይ ክብል ደልየ እንድሕር ትክክል ትገዝኣቶ ኮይንክን ቁጽር ስልኪ ኣው ጽሒፈልክን የነራ ዝሮ ዝሮ ግን ብድጋሚያ ከመይ ገርካ በኢሞ ሃምል ድወል በደንብ ገራ ክነግረክን የማለቱ ደዊልክን እንድሕር ዳ ደዊልክን ሓንቲ ድውል ቢላ ክትዳጉጉሞ ለለብድሕሩ ኢለ እንድሕር ክትገዝኣ ደሊክን ኮይንክን ሰለስተ ሰብ ክትኮን ኣለክን ንሱ ታዩ ካብ ህንደይ ቅርሺ ኣክልና ልበልክና ንሕዋተይ ካብ ሓደ ነጥቢ 8 ካብ 2 ነጥቢ ክትሕዝ ኣለክን ምክንያቱ ولا قا دردر يحلوت بوتا اسكاو 6.5 ديلنا بعل غزا ግን ከዓ ድርድር አለው እዩ ይሎምኒው ከዚ ተዳራሪ ድኽንለ ካፍቲ ስለል ጎድል ኽእል ቢያንስ ካብ 2 ነጥብ ወይ ደሞ እስካብ 1.9 እስካብ 1.8 በደንብ ገርክን ትሕዛለክን ባህሊትያ አን ሓፍትክን ማለቱ ብላዓቢ ላብ ደላሉ ደውልክን በደንብ ገርክን ተዳጉት ኸላይክን ሓንቲ ለጽሓፈት ለይ ሰለስተ ሰብ እንድሕርሃሊክን ኮይንክን ሃይበላን ሕዋተይላ ኣብናተይ ቪድዮ ለቆኹ ብዙሓት ሕዋተይ ስለ ጽሓፍክን ብድጋሚ ለቂቀያኒኹ ማለቱ እቲ ቦታ ከም ትሪዮ ኣለኹን እዚ ከባቢ ቦታ ረዮ በደንብ ገርክን ማለቱ እዚ ከባቢ እዚ ሓሚዳ ይባሃል ካብ ዓይደር ከተማስ ንሽተን 10 ደቂቃ ዘወሪልካዩ ብጣዕሚ ቆንጆ መንበርያ ደስ ይብለካ እዩ ሰሪሓ ተወልዕሉ ደስ ይብልዩ ረዮ መተሰፈሩ ብጣዕሚ ደስ ሃሊ ካልኣይ ነገር ከዓ ሕጋዊ ፕላን ገዛና ዓሉሉ ወጸለ ሓመይ ልወሎ ቦታ እዩ ونت عند حركة جزء دليخة بتلي إخواتي أبز حساس كا حالي نتوشون منتسكا قلت نتول حذا حواتنا عبلي يفلت جتر هندي نجار يجعوت اللويو أنا عدل لسه منهم لردو نجار وينهم الفلت أو فلت أصل زي ولو سقولهم دوري يبلو ولا مالتي هذه عم يتربع كار سرابيز تقولون سكا حمشت سرابيز إلى سر حمشت الجزاء مالتو عندنا دما أو نيو أفتو 140 كارس عندنا 170 حمشت يكون كل دما كابين دي جزاء تيجي سر إننا انت ايك بالدليا انت حر تخكر كتجزأته هون انا لحسابات يا خلاي فيديو لقول لهم هناتو مستودين دوللو تدلالي حمزي للقاسي بصحات حواتي له بمسنجر خلت تسبلل حتى تخنا نيرهن انت حر تخكر سلسته سب حاليا اسكاف خلت نطوي اسكاف حل نطوي تشعنت لحاز حواتي هو سنيخي لبلاني خلت له علوا سلازي انت ايك بالدليا انت حر دليخن خوينخن كداك بدقامي ناتي سلكي ወይ ደሞ ናተይ መሰንጀር ለለኸን حواتي بمسنجر له ሃይበላኒ ምክንያቱ ኣነ ብላዓብ ቁዘ ስልኪ ናዝወድ ጎብረ እንዲየ ግን ከዓ እንድሕር ከተዳጋ ደሊኸን ክትእከባ ደሊኸን በሓደ بمسنجر ሃይበላኒ ማለት እዩ ኣስኳል ዘንበ ይሉ ናተይ መሰንጀር ፕሮፋይል ድማ ናይ ኪዳና ምህረት ስእሉ እዩ ሃይበላኒ እንድሕር ናተይ ስእሉ ኹነለ ናትክን መሰንጀር ኣወቅምጣለይ ምንም ችግር የውልይ ካፍታ ሓሳባተይ ከካፍለክን ክኸልየ ስለዚ እዛ ቦታና ብዙሓት حواتي እንዲያም ተሐጉስክን እንደዚህ እንድሕር ኮይንስ ተጃሚሉ ክንገዝአይና ስለልበልክና እየ ብድጋሚ ይሰርሕ ኣለኹ ተጃሚልክን እንድሕር ክትገዝኣቶ ኮይንክን ንናዓልክን ካርታ ክወጽልክን እዩ 175 ማለት እዩ
ስለዚህ መጀመሪያ ነገር 500 ካሪ እትዋጋ ዕዳጋ ተስማዕምዑ ዶ እሱ ብላዓቢ በዓልክን ትድውል ለኽን ኣነ ብዙ ኮይነ ናይ ዋጋ ዕዳጋ ኣይውደይ ግን ከዓ እቲ ሓበሬታ ንፅር እየ ለምፅለኹም በይ በዓልትኽን ብሕዋትኽን ዲ ብወለድኽን ዲ ብደንብ ገይርኽን እቲ ደላሊ እዚ ድማ ናይ ሕጋዊ ብቻ እዩ ዝሰርሕ ምክንያቱ ነባር ድሕዝቶ ኳሲ ኣማፀለይ ወይ ድማ ኣምፀይ ተይለገስ ልሽወጥ ብዙሕ ነገር ኣሎ ግን ከዓ ነባር ድሕዝቶ ስካል ሓፍተይ ኣና ፕሮሰሱ ብጣዕሚ ኢሉ ወስደና ካልኣይ ነገር ዶ እዩ እሙናቲ ሃመጌርካ ናማትካ ክትገዝእ ወይ ድማ ክትሸጥ ድሕና በልካሲ ብዙሕ ነገር ፕሮሰስ ስለ ዘለዎ أسكار حفتي أيامتي أنا ولا كشوة تهليلة أي نجري همزي عينة فلت لي ويدوم همزي عينة أي قديس أي بيلي سللبي تأمامين خير كتجوزو على لكن حواتي معري منم زي كارتاي ولي بلان جزاء أي وتسألناي زي أو زي خوينهم يوم منا من قلتاتي البحال انتني اللي اليوم كتمام قلسي أحواتي بزح الساعات كندي جزاء حمل كارو أنا تليكني مهناتو ندول عكل دحر هاللي كن خوينو سكاب خلتنت هاللي كن خوينو كاب خالي بيجملا كاب خالي قطر مجزا نبار حستها مجزا كاب حالنا تحمشت نبار حستها 200 مجزا أفتي 140 150 170 حمشت الوص أقول له كارتها مجزا أي حشفة عليتيا سلزي حواتي بزحت سلل صحاف خنالي ناتو سلكي كحد قال خنيا بدين بغير خن دويل خن بأمو ندحر دويل خن خين خن لا بأمو لا سجل أو بأمو يتفرط أسراتها 00 عسراي حمشتي غيركن 10 شعنتي لغن ذا 0 شعنتي لقدمي تحرق اوصا مالتي خزي 0 شعنتي 14 لو ناي تግራይ እንትን ናይ ዓድና ለወፅና ኢትዮጵያ ግን ከዓ ዛ 0 شعنتي 14 لغن መጀመርያ ትፍትና ማለትዩ ዛ 0 شعنتي ስሕደጋ አቢና ስልኪ በኢሞ ይወፂ ስልኮ የልዕሊል ትብላ አጓላት ለስለለለኽን እሱ ወይ ምሸት ይዘል ዕልምበይ እንዲያም ብጣዕሚ ካውዚ ልደወልክን حواتيለ አለኽን ልተሸጠለሽ ወጥለዩ ገና ላይ ጠየቅን حواتي ዶ ልጥየቅ ለኽን ስለዝኾነ ይሳኻዕ ለኽን ክትገዝአ ለለኽን حواتي ይሳኻዕ ለኽን በተለይ በዚህ ሰዓት ቦታ ብጣዕሚ ረኺስ ስለዘሎ ክሳኻዕ ለኽን ይደስ ልብለኒ ምክንያቱ ሃማየ ስደተኛ ሃማየ ከርተት ስለዝበልኽን ብዙሕ ነገር ኣብ ኣድማትካ መፅለሊ የለይብል ደካኣቲ ሓንቲ ገዛ ለይ ስራሕ ደካኣቲ እና ብዙሕ ነገር ስለንሻቀል حواتي بيانس بلان جزانا على لحظة أنت هونو لمتى خجد عليه تكون جد خا بوتي أم خجيرها كندا خجيرها تحضر تخليها بتشاجي لدحار أبسدت نيرنا بروح نجرنا بار حستا جزينا بروسيسي مسأكايو كارتاي لي مسألة بلان جزانا عليه وتسألة تأيك جورو من النار خكات الشغل هم يحشى كمالتو سلزيق عم زلكن كاب حد نتفت الشعنته ويدو مسكاب قلت نتزلكن تأكيد بحدا بدين بغيرخن دولالو مالتي زابوتا زي اكاي تملطلخن اونت حقيم دعمي تشاقيلخن اسكاب حد نطشو مونت تهاليكي نغرنا لبلخن دب مسنجر سلاللخن بناي عدل غداي مصيلخن نيو بوتا بصفح مالتي 500 كاري انغدي حسوا من 175 كاري بصحكنو اسكاب حد نطشو مونت اسكاب حد نطشعنت تحيسخن ذا عدل زيا لاخن تطقمالا سلازي ياو اسخاتن تطقمالي حواتي بتلي افسدت زلخن هاماي حواتي أنا لو علي سدت كرتة تلها كندو لي سرح ويدو ما كندو لي مل ساعتنا بس إحنا يزلنا قرشنا نكعود خينا قرش بانكنا نقمات خيوت ترقمي ولي قرشي حاتياتي تتراقمي ولولدنا سلازي حملة تراقم خيي قرشين بي ود سرح خيي هوني إن أبانكي تقمت قرشي منهم انترفيو ولي بتلينا حس ساعات قرشنا ودل سلل خدلو بقانا خنجز أبا هالثيا نايلو ما أنتي إذا أتمثل نيرا ودينا عارزك حد قال خن يقصر سلكي بدقامي مالتيو بإمو تدليخن بقطع تدليخن دوولخن دما بدن بغيرخن أراغاغا بدن بغيرخن حتتا باي باي أبزي أكفل لكن يا سناي